پيء ته. ڇو ڀلا ائين منهن موڙ ڪئي اٿئي؟ ٻيو ڪو ڪم اٿئي ته ٻڌاء، مون کي دير پئي ٿئي. مرد به ڀلا ائين مٽجي ويندا آهن ڇا؟ تون مون سان ائين رکو ڇو ٿو ڳالهائين؟ ڏس شمع، تون هڪ ڀاڄوڪڙ جي ڀيڻ آهين. اسان ته ڇا، پر توهان سان ته سڄي ڳوٺ ڳالهائڻ ڇڏي ڏنو آهي. پر تون ته مون سان پيار ڪندو آهين نه، تون مون کي ڇو ٿو ڇڏين؟ اسان جو هاڻي توهان سان ڪو به سڱ ڪونهي ڪو. اسان توهان جي لاء مري وياسين، توهان اسان جي لاء مري ويؤ. گوهر تون مڙس ناهين، تو ۾ ته مڙس وارو ڪو اکر ئي ڪونهي. هن ڏکي وقت ۾ تون اسان جو ساٿ ڏي، اسان جو ڀرجهلو ٿي بيهه. ۽ تون ته اسان سان ڳالهائڻ لاء به تيار ناهين. مون سوچيو هو ته تون اسان جو ساٿ ڏيندين، اسان لاء وڙهندين، پر افسوس مان غلط سوچيو هو. شمع اسان توهان سان سڀ رشتا ڇني ڇڏيا آهن. هاڻي توهان سان اسان جو ڪو به رشتو ڪونهي ڪو. ٺيڪ آ. تنهنجي گهاٽي سرهين به ڏسي ڇڏيم. ڀاڄائي، توهان ۾ ضروري ڪم هيو. ادي کان پئسا گهرندس ته سو سوال ڪندي. ان ڪري توهان کان ٿو گهران. نادر، توکي ته خبر آ ته سمورا پئسا مهروء وٽ هوندا آهن. جيڪڏهن توهان ڀائرن مڙسي نه ڪئي ته سڄي عمر مهروء جي اڳيان هٿ ٽنگيندؤ. آخر توهان ان کان پنهنجا پئسا وٺو ڇو نه ٿا؟ ڀاڄائي، هاڻي جيڪو فصل لهندو سو ته اسين ئي کڻنداسين. ادي مهرو کي ڪونه ڏينداسين. پر جيستائين فصل لهي تيستائين اسين پئسا ڪٿان آڻيون؟ بابا جي اڪائونٽ جا سڀ پئسا ادي جي اڪائونٽ ۾ آهن. پيء جي ملڪيت ۾ پٽن جو حصو هوندو آهي، ڌيئرن جو ڪونه هوندو آهي. مان ته چوان ٿي توهان هن ڏائڻ کان پنهنجي ملڪيت جو قبضو ڇڏايو. ڀاڄائي، اڄ ادا اچي ته اسين ادي مهرو سان ڳالهائينداسين. بابا جي اڪائونٽ جا سڀ پئسا ادي مهرو وٽ ڇو آهن؟ ها، ائين ئي ڪجو. ڪهڙي تنهنجي سڄڻ آهي. جيڪڏهن تنهنجي سڄڻ هجي ها ته توکي سدوريء سان نه پرڻائي ها. بس ڀاڄائي، ڇڏيو انهن ڳالهين کي. في الحال مون کي ڪجهه پئسا ڏيو ته مان وڃان. ٺيڪ آهي، تون هتي بيهه، مان تنهنجي لاء پئسا کڻي ٿي اچان. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.